السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم إخواني أخواتي في قناتكم تعلم اللغة الفرنسية خطوة بخطوة. كنرحب بالإخوان المشتركين معايا في القناة على الدعم ديالهم المتواصل وكنشكرهم جزيل الشكر. كذلك كنرحب بالإخوان الجدد على القناة. إذا كنت أول مرة كتشاهد القناة فالمرجو أنك تفعل زر الجرس، وكذلك ما تنساش تشترك في القناة لدعمي وكذلك لكي يصلك كل جديد. اليوم إن شاء الله عندنا درس جديد وهو متعلق بليزارتيكل بارتيتيف. ليزارتيكل بارتيتيف أو أدوات التجزئة. أدوات التجزئة. هاد les articles partitifs ou bien partitifs sont au nombre de 4. Du, de la, de et l'apostrophe et des. لماذا نستعمل هاد les articles partitifs؟ نستعمل هاد les articles partitifs بمعنى جزء من، القليل من، أو شيء من. على سبيل المثال باش توضح لكم الصورة نكتب أشرب الماء. أشرب الماء. Je bois الماء. De l'eau. Je bois de l'eau. أنا كتبت هنا ارتيكل بارتيتيف لأن ماشي غنشرب الماء كله الموجود على سطح الكرة الأرضية. القليل. Je bois de l'eau. De l'eau. C'est bon. J'achète. أشتري اللحم. واش غنشري اللحم كله؟ نو. Alors je dois dire j'achète de la viande. جزء من اللحم. نتمنى ان تكون المعنى وصل لكم. سي بون. هادشي علاش كنستعملوا هاد لي زارتيكل بارتيتيف للتعبير عن جزء من او شيء من او القليل من. ندوزو دابا امتى كنكتبوا دو وامتى كنكتبوا دو لا وامتى دو لو دي دو اي لابوستروف امتى دي. الوغ دائما دو كنكتبوها في الحاله ديال ان نون ماسكولين سانغولي. ان نون ماسكولين سانغولي، اسم مفرد مذكر. ما كنقولوش دو لو، كنقولوا دو. سي بون. غنعطيو امثله باش توضح مزيان. دو لا كنستعملوها في ان نون féminin singulier مفرد مؤنث. De et l'apostrophe كنستعملوها في un nom quel que soit féminin ou masculin qui commence par H plus H ou là une voyelle. C'est clair? D كنستعملوها في un nom pluriel quel que soit non masculin ou bien non féminin. هكا كنستعملو على حساب لو نون، على حساب لو جونغ اي لو نون دو نون. سي كلير؟ دابا غادي نشوفو كيفاش كنستعملو هاد لي زارتيكل بارتيتيف. ولكن قبل ما نشوفو الاستعمال ديالهم خصنا نعرفو ان كاين دي فيرب سبيسيال اللي كنستعملو معاهم لي زارتيكل بارتيتيف. سي بون. كاين دي فيرب سبيسيال، يعني ضروري ان باش نستعمل هاد الارتيكل بارتيتيف خصو يكون مسبوق بواحد لو فيرب من هاد لي فيرب اللي غنكتب دابا. سي كلير؟ الو حاولوا تركزوا الله يرضي عليكم. الو اول فيرب هو لو فيرب مونجي، وغنعطيو امثله ان شاء الله. مونجي. الو فاش كنقول جو مونج الو اكل شيء من. سي بون. شيء من، ما يمكنليش نقول اكل كل شيء. شيء من. كاين لو فيرب بوار، اشرب. كاين بروندر، اخذ مثلا اخذ الفطور انسي دو سويت. كاين لو فيرب acheter. يشتري، يعني اشتري جزء من الشيء. وكذلك لو فيرب faire افعل شيء من الشيء او جزء من الشيء. وكذلك لو فيرب mettre اضع جزء من الشيء. كذلك لو فيرب vouloir اريد جزء من واحد الحاجه. ما كنقولش اريد كل شيء، اريد شيء ما. J'espère que vous avez bien compris. Alors غير تلقاو هاد لي فيرب هادو automatiquement je vais utiliser هاد les articles partitifs automatiquement. C'est clair? ومن بعد هاد les articles partitifs كيجي لو نون. Un exemple par exemple ناخذ le verbe manger. J'écris par exemple je mange. Je mange quoi? Le chocolat par exemple. Je mange le chocolat. Je mange quoi?
je mange des frites. Oui, je mange, par exemple, je mange le chocolat. Alors, chocolat, غنكتبو هنايا chocolat. Alors, je dois faire attention. أكل جزء من الشوكولات. شيء من الشوكولات. Donc, le chocolat, c'est un nom masculin singulier. Un nom masculin singulier. Donc, je vais écrire du. Parce que je dis le chocolat. Alors, je mange du chocolat. C'est clair? Je mange du chocolat. مثل ثاني par exemple. غير واحد الملاحظة. Je mange du chocolat. أكل جزء من الشوكولات. هنايا لا فراز افيرماتيف توكيدية. ولكن إلا قلت العكس ديالها. اسمحوا لي هذا الماركور نيكري با. إلا قلت je ne mange pas. هاد دو كتولي دو. هنايا خصكم تنتبهوا. كتولي دو شوكولا. هاد دو كتولي دو وهادي كتطبق على جميع هاد لي زارتيكل بارتيتيف. سي بون. في لا نيغاسيون فاش كيكون نافي دائما كنستعمل دو. كنستعمل دو. سي كلير. كنستعمل دو. ركزوا الله يرضي عليكم. دائما في النافي كنستعمل دو. نعطيو مثال ثاني. باغ اكزومبل اشتري اللحم. اشتري اللحم. j'achète ou bien أنت تشتري اللحم. tu achètes. C'est un verbe du premier groupe, alors ES à la fin. Tu achètes la viande. La viande. La. C'est bon. Alors la viande. De la viande. Je vais écrire de la viande. أشتري جزء من اللحم. De la viande. ولكن إلا كان نافي شنو قلنا إلا كان نافي؟ هاد دو لا كترجع دو. Alors j'ai dit tu n'achètes pas de كتولي de viande. De viande. J'espère que c'est clair اخواني يا اخواتي. وهاد لي فيرب دائما كتستعملوا موراهم هاد لي زارتيكل بارتيتيف. Un autre exemple. ناخذ un nom par exemple féminin. Un nom féminin, je bois. Par exemple, je bois. أشرب. مثلا المشروبات الغازية. Alors je bois. Alors on dit ناخذ féminin c'est mieux. Alors أشرب الماء. Alors j'écris de. بما أن l'eau qui commence par voyelle. Alors j'écris L'. Je bois de l'eau. Je bois de l'eau. C'est bon. Alors, pour la négation, je dis je ne bois pas d'eau. Il y en a deux. Ma O, هنا voyelle منطوق هنا O, E, donc azul. Je ne bois pas d'eau. J'espère que c'est clair, إخواني يا أخواتي. Alors, ناخذ مثل ثالث. Par exemple, je fais أفعل. Je fais. مثلا بغيت نقول je fais le sport. Je fais du sport. Parce que je dis le sport. Je fais du sport. Alors النفي ديالو je ne fais pas. Je ne fais pas du كتولي de sport. Ainsi de suite. هذه الطريقة. C'est bon. Ce qu'il faut retenir بأن les articles partitifs كنستعملوهم للتعبير عن جزء من شيء أو القليل من شيء وكيكونوا précédés مسبوقين بهاد les verbes manger, boire, prendre, acheter, faire, mettre, vouloir. Et aussi, quand je veux écrire les articles partitifs, je dois faire attention au genre et au nombre du nom. Et là, le nom, le genre masculin, singulier, كنديرو du. إلا كان féminin singulier كنديرو de là. إلا كان كيبدا ب H ou bien voyelle كنديرو de L'. إلا كان au pluriel كنديرو D. Ou
هذه في لافراز افيرماتيف توكيديه، ولكن الا كانت لافراز نيجاتيف فيها النفي كنستعملوا دائما دو. ما كنتبهوش لهاد الامور، كنستعملوا دائما دو. جيسبر كو فوز افي بيان كومبري لا لوسون. نتمنى انكم ديروا في التعليقات بعض الجمل باستعمال هاد لي زارتيكل بارتيتيف، ونتمنى انكم تكونوا استفدتوا من هذا الدرس. كنشكركم جزيل الشكر، والى لقاء اخر في فيديو اخر ان شاء الله. استودعكم الله، والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.